لام زبر ال حمزہ کھڑا زبر آ الا خاضر خی الاخی را زبر را الاخیرہ تاجر تی الاخیراتی حمزہ کاف زبر اک با زبر با اکبا را پیش رو اکبرو الاخیراتی اکبرو واو زبر لو کاف الف زبر کا لو کا نون واو پیش نو لو کانو یا عین زبر یا لام زبر لا یا لا میم واو پیش مو یعلمو نون زبرنا یعلمون لو کانو یعلمون فا زبر فا زال کاف زبر دک فدک کاف را زیر کر فذکر حمزہ نون زیر ان نون زبرنا ان میم الف زبر ما انما حمزہ نون زبر ان تا زبرتا انت انما انت میم پیشمو زال کاف زبر زک موزک کاف زیر کی مزکی را پیش رو مذکرو انما انت مذکرو واو زبر و لام زیر لی ولی یا زبر یا ولییا تا زبرتا ولیاتا میم تا زبر مت تا زبرتا متا عین واو پیش عو متعو ولیاتا متعو فا زبر فا سین واو زبر سو فسو فا زبر فا فسوف یا عین زبر یا لام زبر لا یعلا میم واو پیش مو یعلمو نون زبرنا یعلمون فسوف یعلمون واو زبر و لام میم زبر لم ولم یا جیم زبر یج عین لام زبر عل یجعل لام زبر لا ہا الٹا پیش ہو لہو ولم یجعل لہو عین زیر عی واو زبر و عیوا جیم دو زبر جن عیواجن ولم یجعل لہو عیواجن قاف یا زبر قی یا زیر ی قی میم دو زبر مل قیمل لام زیر لی قیملی یا نون پیش یون زال زیر دی ینزی را زبر را ینزیرا قیمل لینزیرا زبر کل لام الف زبر لا کلا با لام زبر بل کلا بل را الف زبر را نون زبرنا رانا کلا بل رانا واو زبر و قاف یا زیر قی وقی لام زبر لا وقیل میم نون زبر من وقیل من سکتہ را الف زبر را قاف دو زیر قن راقن وقیل من راقن حمزہ زبر ا لام تین زبر لس الس تا پیشتو الستو بازیر بی را با زبر رب بی رب بازیر بی بربی کاف میم پیشکم بربکم الستو بربکم قاف الف زبر قا لام واو پیش لو قالو با زبر با لام کھڑا زبر لا بلا قالو بلا شین زبر شا ہا دال زیر ہد شاہد نون الف زبر نا شاہدنا حمزہ نون زبر ان تا زبر تا قاف واو پیش قو تقو لام واو پیش لو تقولوا ان تقولوا حمزہ را زیر ار جیم زیر جی ارجی عین یا زیر عی ارجعی حمزہ زیر ای لام کھڑا زبر لا الى ارجعی الى را با زبر رب با زیر بی ربی کاف زیر کی ربی کی ارجعی الى ربکی را الف زبر را ضاد زیر زی
راضی یا زبر یا راضیہ تامیم زبر تم راضیتم میم را زبر مر ضادیا زیر زی مرضی یا زبر یا مرضیہ تادو زبر تن مرضیتا ارجعی الى ربکی راضیتا مرضیتا فادال زبر فد خاپش خو فد خو لام یا زیر لی فد خلی فا یا زیر فی فد خلی فی عین زیر عی با کھڑا زبر با عیبا دال یا زیر دی عبادی فد خلی فی عبادی او دال زبر ود خاپش خو ود خو لام یا زیر لی ودخلی جیم نون زبر جن نون زبر نا جن تاجا زیرتی جنتی ودخلی جنتی دونوں جگہ با اور میم کو را کے ساتھ ملا کر پڑھنا بھی درست ہے. اس صورت میں سکتہ نہ ہوگا. برانا مراق